بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه، اما بعد۔ منی دوستاں، برات گہاراں، اللہ رب العزت ءِ فضل کرم مئے سرا کہ اللہ رب العزت ءَ مارا اے مبارکیں دین ءِ سرا کتا، مارا مبارکیں دود و ربیدگ داتا اللہ رب العزت ءَ کہ آ تعلق داراں مئے مبارکیں دینا چے۔ منی دوستاں، یک آوازے مئے گوشا کپتگا، یک حق ءِ آوازے مئے براتیگا، مبارکیں نمازی براتے انور غلام ءِ، اے مئے براتا یک گپے جتگا۔ اے براتا وتی گپ ءِ شروعاتا بنداتی کو، گوشی کہ ما کسانیں گپے جناں و یک گوہے وراں۔ اے گپ ءِ جواب ما انشاءاللہ آخرا دییں۔ بلے مئے براتا ہمے گپ جتگا کہ ہنگیں دود و ربیدگ بلوچانی کم کم بدل بیانا۔ اگہ یکے ویران بی، آئی ءِ پوٹو دیما، پوٹو ءَ سنگاراں و آئی ءِ پوٹو دیما موم بتی ایر کناں۔ اے گپ ءِ انکار کتگا مئے براتا کہ نا، اے گپ عزیزاں چمیکا نا مئے دینا ایں و مئے براتا ہنچو ذکر کتگا کہ نا مئے دود و ربیدگان تہا اے گپ ہست ایں۔ گڑا ما گوشاں وتی مبارکیں براتا انور غلاما کہ تئی دپ درد مکن واجہ۔ واقعی اے حق ءِ گپے تو جتا و اللہ رب العزت ترا مزید توفیق بدیا۔ و عزیزاں، ما شکر گزار ایں ما وتی برات ءِ کہ اے حق ءِ گپے مہلوک ءِ دیما جتا، اے گپ بیان کتا و اظہار کتا۔ واقعی عزیزاں، اے چیز نا مئے دود و ربیدگانی تہا ایں و نا مئے دین ءِ تہا ایں کہ یکے مری آئی ءِ عکس ءَ سنگار بکن و موم بتی روک کن، آئی دیما سوت و گانا بجاں۔ مؤمن ہمے ٹیما کہ وفات بی عزیزاں، آئی ءِ مردمان سرا واجب چی ایں؟ آ چی بکناں؟ ہمے وہدہ کہ مؤمن وفات بی عزیزاں، سجین ءَ چہ پیسر مردم بچاری ہمے کہ مئے دین تہا ایں کہ آئی ءَ یک وامے پہ زرتا چیزے یکے کرا، اگاں انا، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ نفس المؤمن معلقة بدینه حتی یقضى عنه۔ آئی ءِ سرا ایں وام، تاں یکے واما آئی ءِ بدلہ بداں۔ اگاں نیکیں مردمے، رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، اسرعوا بالجنازة فإن تك صالحة فخير تقدمونها وإن يك سوى ذلك فشر تضعونه عن رقابكم۔ اگاں نیکیں مردمے بی، گڑا ما دیر مکنیں آئی ءِ ثواب کنگا، آئی ءِ غسل کنگا، آئی ءِ جنازہ دیگا۔ اے مئے دین ءِ آداب اں عزیزاں۔ گڑا ما بسکیں و جنازہ ءِ وہداں اوں ہم افسوس ہمشے کہ ما گندیں کہ جنازہ بلوچانی زالبولانی بڈایاں۔ رسول صلی اللہ علیہ وسلم اے چیز منع کتا۔ ام سلمہ فرمائتا کہ نهینا عن اتباع الجنائز۔ علماء کرام فرمائتا کہ جنازہ ءِ پشت روگ جنین واسطہ منع ایں۔ اے چیز ہم منع ایں کہ تو بیائے ہما غسل کنگ جاگہ ءَ، اگہ اسپتال تہا مہ بیت تو غسل کنگ جاگہ ءَ ادا بیائے بچارتے و تاں قبرہ بروئے، اے چیز ہم منع ایں عزیزاں۔ مئے دین تہا ہما جاگہ وفات بیت و ہما جاگہ چارے، خلاص، جنین دگہ جاگہ مروتے۔ ام سلمہ ہمے کہ مؤمنانی مات، رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ مارا رسول صلی اللہ علیہ وسلم منع کتا اے چیزا۔ گڑا ما گندیں انی بلوچان جنین جنازہ بڈایاں قبر کرا تک آیاں۔ مئے غیرت، مئے بلوچیت، مئے دود ربیدگ کجا شتا عزیزاں؟ ما وتارا جست بکنیں۔ مئے دود ربیدگ درو دین ءَ تعلق دارنتیں۔ او واجب ہمشیں دگہ کہ ما ہمینچو جلدی تر بی آئی ءَ دفن بکنیں، آئی واسطہ مغفرت دعا ءَ بلوٹیں، ہنچو کہ مئے براتا فرمائتگا۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا دفن کنگا رند، شی استغفروا لأخيكم واسألوا له التثبيت فإنه الآن يسأل۔ مغفرت دعا ءَ بلوٹے وتی برات واسطہ، آئی ءَ جست کنگ بیگائیں۔ ہمے وہدہ کہ میت دفن کتا، سنگ سرا داتگاں، ہاک سرا داتگاں، زمین چیرا بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، استغفروا لأخيكم، نہ گوشت کہ چاپ و نازینک بہ بی یا سوت بہ بی یا یہ پوٹوا سنگاراں، اے درو اتکگاں دگہ قوماں چے، دگہ دیناں چے اتکگاں، مئے دین تہا، مئے قوم تہا، مئے دین تہا انہ، مئے قوم تہا پترتگاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، من تشبه بقوم فهو منهم۔ ہر یکے یک قومی وڑا بیتیں، گڑا آ ہماہاں چی ایں؟ گڑا ما ہندوانی وڑا مہ بیں عزیزاں، ما دگہ قومانی وڑا مہ بیں، عیسائیان وڑا مہ بیں، مسیحیان وڑا مہ بیں۔ مئے کماش ہمے طریقہ اشتگا، ما ہمے طریقہ برویں، دعا مغفرت بلوٹیں، صدقہ بدییں میتانی واسطہ، ہر یکے کہ ویران بی مئے عزیزاں چے۔ او ہر چیزے میت کار داں آسرا رسول صلی اللہ علیہ وسلم بیان کتہ وتی سنت ءَ ما بسکیں۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتہ، اذا مات ابن آدم انقطع عمله الا من ثلاث۔ اگاں ابن آدم ویران بی، ایوکا سے چیزاں کہ آئی کارا کاینتیں۔ سجیناں چہ پیسر صدقۃ جاریہ، یکے صدقہ بداں آئی نام سرا، غریبیا چنڈے نان وارینی، او علم ینتفع بہ، آ عالمی بیتا یا کتابے آئی نام سرا شنگ کنے یا علمی آئی نام سرا شنگ کنے، او ولد صالح یدعو لہ، یا نیکیں چکے آئی واسطہ نیک دعائی لوٹی۔ گڑا مردم وتی دین سرا ببی، ہنچک میں براتا فرمائتا کہ مردم وتیگا ڈولداریں، واقعی ما مسلمان، ما وتیگا ڈولداریں۔ دگرے دود و ربیدگ ما ڈولدار نہ ایں عزیزاں۔ گڑا مئے براتا ہم شروعات گوشتگا کہ کسانیں گپے جنو یا گوہے وراں۔ گڑا ما گوشتاں ما وتی براتا انور غلاما کہ کسانیں گپے نہ جتا تو مئے برات تو، اللہ ترا توفیق بدیا مزید بلاہیں گپے جتا۔ و چوشیں گوہ ہر وہدا ما امید کنیں کہ تو ورے۔ گڑا عزیزاں من دعوت دیاں ہرچ مردمے ہمے فکر دیما، ہمے جد و جہدان دیما اوشتی کہ بلوچانی دین ہراب مہ بیتیں و بلوچانی دود ربیدگ ہراب مہ باں، ما وتی دستا ہمئی دست گوما ہور کنیں، یک دست چاپ توار نہ کن۔ ما وتی گپا ہمئی گپ گوما ہور کنیں کہ اللہ رب العزت کرم و فضل آ چہ انشاءاللہ نہ بلوچانی دینا اثر بی و نہ بلوچانی دود و ربیدگانی سرا اثر بی۔ و ما ہمے طریقہ انشاءاللہ وتی زندگی گوازینیں، ہمے طریقہ کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا سرپدی داتا۔ و مئے برات انور غلام وڑیں اللہ رب العزت کرما دعا لوٹاں، یکی بدلہ 100 چشیں درآیاتیں و ای گوہا بوراتیں کہ ای گوہ ہمے گوہیں کہ ما شیں کسانیں گپے قیامت روچا انشاءاللہ گواہی داں مئے واسطہ۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔